درود اولسون ایرانین آذری‌زبان میللتینه. منیم عزیزلریم، گلین خیابانین اورتاسینا. بس سیز دئمیرسینیز بیز ستارخان، باقرخان، بابک خرمدینین نسلیندنیک، اونون قانیندانیک؟ منیم عزیزلریم، الان بونلار دیری اولسایدیلار، سیز اونلارا نه جاواب وئره‌جه‌یدینیز؟ سیزدن خواهش ائدیرم، گلین خیابانین اورتاسینا قیام ائله‌یین. میللت الان چیخیبدی تهراندا، شیرازدا، مشهدده چیخیبلار چؤله قیام ائله‌ییرلر. و سیز بورادا سکوت ائله‌ییبسینیز، سپاه تبریز، سپاه ارومیه چیخیر گئدیر تهراندا، شیرازدا، مشهدده جاوانلاری وورورلار. نیرولارین گؤندریرلر اورالار. سیزین سکوتونوزا خاطر نییه گرک جاوانلار اورادا تاوان وئرسینلر؟ بیر دنه جاوان تهراندا، شیرازدا، مشهدده یا رشتده 1000 دنه امیدله گلیر خیابانا کی، جمهوری اسلامی‌نی نابود ائله‌سین. سیزین سکوتونوزا خاطر مردم ایران نه اوچون گرک تاوان وئره، منیم عزیزلریم؟ طرفداران تیم تراکتورا آللامایین. طرفداران تیم تراکتور خود جمهوری اسلامی‌دیر، منیم عزیزلریم. پان‌ترکلر خود جمهوری اسلامی‌دیر. او عزیزلر کی، بو ویدیویا باخیرلار، خواهش ائله‌ییرم، مردم آذری‌زبانا توهین ائله‌مه‌یین. آذری‌زبان میللت هامیسی طرفداران تیم تراکتور دئییل. او بی‌ناموسلار کی، پان‌ترکلاردیلار، اونلار هامیسی طرفداران تیم تراکتوردولار. تجزیه‌طلبدیرلر. بونلار خود جمهوری اسلامی‌دیرلار. مردم آذربایجان کی، منیم سسیمی ائشیدیرسینیز، من بیلیرم سیزده وجود وار، غیرت واردیر. سکوت ائله‌مه‌یین و بونلارین سؤزونه آللانمایین. باخ، بورادا من بیر دنه پست قویاجاغام کی، باخین ویدیویا کی، منیم پستومون آلتیندا گلیب طرف توهین ائله‌ییر اورادا بیزه و آقا خامنه‌ای‌یه خاطر اورادا طرفدارلیق ائله‌ییر. طرفدار تیم تراکتوردور. اورادا پروفایلین گؤره بیلرسینیز، منیم عزیزلریم. بونلارین سؤزونه آللانمایین. بونلار خود جمهوری اسلامی‌دیر. اگر تبریز میللتی، ارومیه میللتی ایسته‌ییر جمهوری اسلامی‌نی شکست وئره‌لر، منیم عزیزلریم، سیز چیخین خیابانا، نمنه طرفدار تیم تراکتور گؤردونوز، ووروز نابود ائله‌ییز. بو بی‌ناموسلاری ووروز نابود ائله‌ییز. بونلار خود جمهوری اسلامی‌دیر. باخین گؤرون منیم پیجیمین آلتیندا نه کامنت قویورلار. اگر ایسته‌ییرسینیز ایران آزاد اولا، گرک طرفدار تیم تراکتور نمنه گؤردونوز، ووراسینیز، نابود ائله‌یه‌سینیز. گلین خیابانلارا، فقط دئیین: «یاشاسین ایران، جاوید شاه.» گلین خیابانلارا، منیم عزیزلریم. باخین بو پستومون آلتینا نمنه یازیبدی طرفدار تیم تراکتور. بو طرفدار تیم تراکتور گلیب منیم پستومون آلتیندا کامنت قویوبدو. منیم عزیزلریم، خواهش ائدیرم بو ویدیونو هر کسه گؤندرین. قوی بیلسینلر طرفداران تیم تراکتور خایه‌مالدیرلار، وابسته به جمهوری اسلامی. باخ، بورادا یازیبدی: «یاشاسین خامنه‌ای، یاشاسین تورک میللتی.» باخ، وورورام پیجینه، گئدک باخاق گؤرک پیجینه بونون. باخین، بو دا خامنه‌ای‌نین عکسینی قویوب، طرفدار تیم تراکتوردور، منیم عزیزلریم. سیزدن خواهش ائدیرم، گلین خیابانا، وورون بونلاری نابود ائله‌یین. درود اولسون ایران.